ما شرف شاد آں۔ او ما کہ اے بلوچی کلاسانی سلسلہ شروع کتا، اے پہ سی ایس ایس و پی سی ایس ورناہانی واسطہ ہاں۔ بلوچی شاعری توکا کستے سئے بہر آں۔ میان استمانی دنیا وڑا بلوچی ہم درستاں کوہن و قدیم و بنداتی تہر شاعری ایں۔ شاعری انسانی جوزگ و باہندانی پلگارتریں دروشمے۔ بلوچانی گورا گیدی شاعری ء دروشم ء ہما سرجمیں تہر و دروشم ہست انت کہ آہانی تہا بنی آدم ء ودی بوگ ء بگر داں بیرانی ء سرجمیں زند ء تک و پہنات موجود انت۔ ہمے وڑا کلاسیکی شاعری ء بلوچ ء راجدپتر شعر و داستانانی دروشم ء موجود انت و اے دور ء شاعری ء تہا یک دورے ء سرجمیں راجدپتر، زند رہبند و چاگردی جاور شعر ء دروشم ء کماہگ بوتگ انت۔ نیم عہدی شاعری ء بگر داں نوکیں دور ء شاعری ء بلوچی شاعری بلوچ راج ء سرجمیں بندپتر، زند رہبند، سیاسی و چاگردی جیڑہ، نفسیاتی تب و رویہ موجود انت۔ بلوچی لبزانک ء اگاں بچارے، گڑا شاعری درستاں دیماتریں تہر انت۔ بزاں چہ کوہن و قدیمیں زمانگ ء بگر داں مروچی ء شاعری بلوچی ء محکم تریں لبزانکی تہر گوشگ بیت۔ بلوچی کوہنیں شاعری سئے مزنیں بہراں بہر۔ اصل ء شاعری ء بنگپ مدام چاگرد ء جیڑہ، انسانی جذبہ و مارشتانی درشان، وشی و گمی ء ساہتاں انسان ء گپ و رویہ، بنی آدم ء ترس و بہادری ء واقعات، قدرت ء ویل و واقعہ، مہر و بدمہری، جنگ و تپاکی ء واقعہاں بیان کن۔ اے ہنچیں بنگپ انت کہ چہ ازل ء بنی آدم ء ہمراہ انت۔ اشانی یک دورے یا ٹائم پیریڈے نہ بیت۔ ملائی دور یک دورے ء بندوک نہ انت، پرچا کہ مذہب و ملا مدام چاگرد ء بہر انت۔ پمیشکا حالانکہ سئیں دور بلوچی ء نامینگ و بیتاں، بلے اشانی قدر نیست۔ نعمت اللہ گچکی ء 1980 یا 1990 ء دہک ء بلوچی شاعری و ردانک ء دور گیشینتگ انت کہ شاعری ء دور نوں رواج گپتگ انت و ماں یونیورسٹی ء نصاباں وانینگ باں۔ بلے شے رگام ہمے وہد و دورانی بابت ء گوشیت کہ باز مردم شاعری ء عہدانی سرا، دورانی سرا بہر کناں، چو کہ عہدی شاعری دگرے و نوکیں شاعری دگرے، یا ایش کہ شاعری ء مزاج بدل بوتا، آ نہ انت کہ زی بوتا۔ بلے اگاں ہورت بچارے، شاعری ہما انت کہ ہما انت۔ اگاں بدل بوتا، گڑا راج ء تب و آ تب ء وہد و حالتاں بدل۔ بنی آدم نہ بدلتگ، آئی ء احساس ہما انت، آئی ء مارشت ہما انت، البت آئی ء ضرورت آ نہ انت۔ راج ہما انت، بلے آئی ء دود و ربیدگ پیشی نہ انت۔ پمشکا تو گوشے نونیں یا ہنوگیں شاعری چہ گوستگیں شاعری ء جتا انت۔ بلے اگاں جتا انت، گڑا عہدی شاعری گوں مرچیگیں حقیقتاں باید انت دپ مہ وارت، تعلقے مہ داریت، بلے انگت ہما شاعری گوں تو پر لچتہ، چیا نہ سندے و دوری نہ دیئے۔ نوں کائیں ہمے دور ء وہد ء بابتانی بابت ء گپ جنیں۔ بلوچی گیدی شاعری، گیدی مانا کائنات یا ابرم انت۔ باز مردم اے شاعراناں پمشکا گیدی گوشیت کہ اشانی مردم بزاں شاعر و دور و زمانگ نہ بیت۔ اے چہ بندات ء بلوچی زند و لبزانک ء بہر انت۔ شاعری سرا چمشانک دئیں کہ اشانی بنداتی دور یا ارلی ایرا گوشنتش۔ بلوچی کوہنیں شاعری ء اولی و بنداتی تہر گیدی شاعری بزاں فوک پوئٹری گوشگ بیت۔ گیدی شاعری لس جوزگ و مارشتانی درشانی انت کہ اے عوامی شاعری ہم گوشگ بیت۔ ایشی تہا سوت، زہیروک، نازینک، موت، ڈیہی، دستانک و دگہ بازیں تہر ہوار انت۔ بلوچی گیدی شاعری ء ہاسیں دروشمے نیست انت و نہ بنگپے معین انت۔ اے لس مردمانی عامیں مارشتاں کہ گوں السی زبان ء درانگازگ باں۔ اے دور ء شاعری ء وہد و زمانگ زانگ نہ باں کہ اے شاعری کدی بندات بوتا، اے شاعرانی پربندوک کئے انت۔ ایشی نبشتہی رنگ ء ہم 1800 ء پد دیما اتکگ انت، پمیشا ایشانی کہ اصل دروشم ء کس نہ زانت چون انت۔ اے زمانگ ء شاعراں اورل لٹریچر ہم گوشنت۔ مثال ء سوت ء مثال چش انت: قافلے والا دل ء احوالاں بہ بر گوں، بلکیں من نہ مرتاں، ضرور تئی گندگ ء کایاں۔ بازیں سوتاں لاڑو لڑے یا دگہ ہمے وڑیں گپ ہوار گیج انت، چوش کہ لاڑے لڑے لاڑے لڑے، کسے نہ روت انت گوادر ء، زہیراں ماں بنداں چادر ء۔ گیدی شاعری یک دراجیں بنگپے، ایشی ء ما گیدی شاعری ء وتی یک کلاسے ہست، اودا سرجمی ء پدا گپ جنیں۔ بلوچی عہدی شاعری یا بلوچی کوہنیں شاعری ء دومی بہر عہدی شاعری گوشگ بیت کہ اے کلاسک ایرا انت کہ بلوچی شاعری ء۔ اے دراجیں شعراں کہ یکیں وزن ء تہا ہاں و عموماً اشان تہا یک داستانے ہست۔ گوہرام و چاکر شعر، بن دپتر شعر، ہانی و شے مرید، شہداد و مہناز شعر، اے وڑیں شاعری ء مزنیں مثال و درور انت۔ عہدی شاعری ء بندات و ردوم ء بابت ء زانگ نہ بیت۔ بازیں راجدپتر نویسانی گوشگ انت کہ اے میر چاکر ء زمانگ ء شعر انت۔ اے شعر راست انت کہ میر چاکر ء زمانگ ء شعر انت، پرچا کہ ماں اشاں ہما داستان بیان کنگ بوتگ انت، آ ہما دور ء گپ و واقعہ انت۔ بلے اے شعرانی پختگی، زبان و بیان و محکمیں چہر و شبین ء مردم چاری، انچو گمان بیت کہ شعر گوشی ء اے روایت چہ اے دور ء پیسر موجود بوتگ۔ بلوچی کلاسیکل شاعری مزنیں شاعری یے، وتی زبان، تکنیک، بنگپانی سبب ء دنیا ء مزنیں شاعریانی رما شمار کنگ بیت۔ دنیا ء اے وڑیں شاعری روایت کہ ماں آہانی تہا جنگ و جیڑہ، مہر و محبت ء گیش و مانگیشگی، کسمانکی و داستانی دروشم ء بیان بوتگ انت، چو کہ یونان ء ہومر ء اوڈیسی و ایلیڈ ء، ہندوستان ء رامایان و مہابھارت ء، یا سومیریانی کہ کوہنیں کسہ ایں گلگامش اگاں چارگ بہ بیت، بلوچانی اے کوہنیں کسہ و داستان ہمے وڑیں ازمی و لبزانکی مثال انت۔ اے میان استمانی شاعرانی اولی ستا کنگ بیت، گڑا اشانی زبان و بیان ء سبب ء بلوچی بلوچی عہدی شاعری ہم زبان و بیان ءِ جوانتریں مثال و درورے۔ بلوچی کلاسیکل شاعری ءَ زبان ءِ ہمے گرفت محکمیں وڑے گندگ بیت۔ بلوچی عہدی شاعری ءِ دو مزنیں بنگپاں، یکے جنگی و دومی مہری۔ جنگی شاعری ءَ جنگانی احوال و قصہ انت کہ آہانی تہا چاکر و گوہرام، بالاچ و گورگیج، بالاچ گورگیج، میر کمبر، حمل جیئند ءِ شعر نامدار انت۔ چاکر و گوہرام ءِ نیاما جنگ ءِ وہدا لاشاری یا نلی ءِ جنگ ءَ کہ چاکر ءَ پروش ورگ ءَ آئی ءَ شگان جاں، گڑا چاکر یا رندانی نیمگ ءَ شاعر ءِ پسو ءَ گوشی، زیان بئے گوہرام گوں وتی بڈا، پر بلوچی ءِ منگ و سڈا، کد چہ نودبندگ ابرز گوستگ، تو نلی ءَ را بینڈگا بستگ۔ آ نلی ءَ و تنگ دپیں گٹا، تو دپا 70 شاعر ءِ مٹے، نئیکہ پہ دروگ ءِ بندگا گٹے۔ بلوچی عہدی شاعری چہ اے وڑیں مثال و دروراں پر انت کہ وت ماں وتی جنگ و اڑاں بامرداں یک و دومی ءَ تژن و شگان جتا و بیہار داتا۔ عہدی شاعری ءِ مزنیں بہرے مہر و دوستی ءِ قصہانی بابتا انت۔ اے شعراں نئے تہنا مہر و دوستی ءِ قصہ بیان کنگ بوتگاں، ہمے کارستانی مارشت و جوزگ ہم شعراں آرگ بوتگاں۔ مہری شاعری ءَ ہانی و شے مرید، شہداد و مہناز، کیا و سدو ءِ داستانی شعر نامدار انت کہ ماں اے شعراں ہانی، شے مرید، شہداد و مہناز و کیا و سدو ءِ مہر ءِ قصہ گوں سرجمیں تک و پہناتاں بیان کنگ بوتگاں۔ ہانی و شے مرید ءِ قصہ ءَ شے مرید چہ ہانی ءِ دست ءَ روگ ءَ پد دلپروش بیت و مکہ ءَ کعبۃ اللہ ءَ روت۔ ہانی گوشیت، کسے اگاں من شے ءِ احوالاں بداں، گڑا شعر ءِ دروشم ءَ اے وڑا گوشیت کہ درانی دیاں جاڑیناں، گوشے کنڈلاں زریناں، پونزے پلک و گرانزیگاں، دستے سنگہاں باہگیگاں، پادے مارسریں پادینکاں، کنڈیگاں کواٹ بہائیناں، لوگ گوں صد ہزاری گنجاں، چاکر گوں سلاہ و سنجاں، انگت سر منی قربان انت۔ بلوچی عہدی شاعری ءِ گچینی رنگ اش انت کہ ایشی ءِ تہا ہاسیں دوری ءِ گپ و بیان انت۔ یک عام اندازہ ءِ ردا 13می کرن ءَ بگر داں 15می کرن ءِ گڈسرا۔ دومی ایشی ءِ دو مزنیں بنگپاں، جنگی احوال و مہری قصہ و بیان۔ بلے بلوچی عہدی شاعری ہماگیر و سرجمیں شاعری یے کہ ہمے جنگی و مہری شعرانی تہا ہمے دوراں بلوچانی سرجمیں راجدپتر، روایات، زند رہبند و چاگردی احوال گرنچ گپتگاں۔ ہمیشی شاعری ءِ مزن شانی انت کہ مردماں پہ دل یات کتا، پہلوان و سازگراں گوشان کتا و نوکیں دور ءِ پولکاراں نز آورتگ و ڈاکومنٹ کتا۔ بلے ایشی ءِ باوجود بلوچی کوہنیں شاعری ءِ یک مزنیں بہرے گار و بیگواہ انت۔ عہدی شاعری ءَ پد کستے مئے کرا نیم عہدی شاعری ءِ دور بندات بیت۔ نیم عہدی شاعری و عہدی شاعری ءِ شعر دوئیناں فارم و دروشم ءِ حساب ءَ دراجیں شعراں، بلے عہدی شاعری ءَ گیشتر سلہیں لچہ ءِ دروشم انت کہ آہانی وزن یکین انت، بلے ردیف و قافیہ ءَ آزاد انت۔ دومی نیمگ ءَ نیم عہدی شاعری ءِ کہ شعراں آ وزن ءَ ہم و آہانی تہا قافیہ بندی ہم ہست انت۔ عہدی شاعری و نیم عہدی شاعری ءِ دگہ فرقے ایش انت کہ عہدی شاعری ءِ شاعر زانگ نہ، نیم عہدی شاعری ءِ شاعر زانگ باں، چوش کہ ملا فاضل انت، ملا قاسم انت، مست توکلی، جام ترو، ملا عزت و دگہ باز۔ چہ عہدی شاعری ءَ نیم عہدی شاعری بنگپ ءِ حساب ءَ گیشتر شاہگان انت۔ عہدی شاعری بنگپی حساب ءَ مہری شاعری و جنگی شاعری ءَ بہر کنگ بیت، بلے نیم عہدی شاعری ءَ مہر و جنگ ءِ بنگپاں ابید چاگردی جنجال، پنت و سوج و مذہبی سرحال گیشتر انت۔ نیم عہدی شاعری ءِ دگہ رجحانے کہ اے زمانگ ءَ عربی و فارسی ءِ بازیں لفظ گیشتر ہوار کنگ بوتگ انت۔ اے زمانگ ءَ چوش کہ شاعری کمے باز وانگ بوتگ انت، آہانی فارسی و شاعر کہ بیتگ انت، کمے باز وانندہ بوتگ انت۔ آہانی فارسی و عربی کہ ہما بنکی کتاب و قاعدہ بیتگ انت، ہم ونتگ انت۔ ہمے سبب ءَ آہاں ملا ءِ نام دئیگ بوتگ۔ چریشاں گیشتر مسیت ءَ ملا یا بانگو نہ بوتگ انت کہ مردماں ملا گوشتگ انت۔ اے گپ زانگی انت کہ اے ملا پہ وانندہی شعر گوشی ایشاناں نامینگ بوتگ۔ دگہ یک گپے ایش انت کہ چوش کہ اے زمانگ ءَ بلوچانی گورا دین اسلام رائج بوتگ، پمیشکا گیشتر شعرانی اول سرا ہدا، پیغمبر و آئی ءِ صحابیانی نازینگ ءَ شعر بندات کنگ بوتگ انت۔ نیم عہدی شاعری ءَ ہم قافیہ شعرانی درور ملا فاضل و ملا قاسم و ایدگرانی گورا گندگ بیت، چوش کہ ملا فاضل ءِ شعر انت کہ جی ہما باریگ کہ حلب رند ءِ جاگہ ات، بو سعیدانی شہر ہزار گنجیں باغچہ ات، بوراں جلوان ات و شیراں پہ جنگ ءَ چوچہ ات، زریں زمزیل ماں تہتگاں میری تاکچہ ات، پٹنیں رندا پہ مقالاتے منگہ ات۔ اے شعراں بازیں رد قافیہ ہے انت و پیش رد ات ءَ، پدا لہت الف تی ات و پدا لہتے بندا رند قافیہ بدل بی و دگہ رد و پیش رد کایاں۔ اے وڑیں شعرانی درور فارسی ءِ مثنوی و عربی ءِ قصیدہانی تہا باز انت۔ نیم عہدی شاعری ءِ اے وڑیں مثال مارا مست توکلی ءِ گورا ہم دست کپی۔ چار پنچ بند ہم قافیہ ئیں گالاں گوں شعراں پربندگ بوتہ۔ سمو یک شیشہ ءِ شراوانی، سمو یک شیشہ ءِ شراوانی، سمو یک سروانی تلارانی، سمو یک سورپلے انارانی، سمو یک ڈیوائے تہارانی، یا جڑی بوٹی ءِ رغامانی۔ نیم عہدی دور ءِ شاعری جام دروک، ملا فاضل و مست توکلی ءَ بگر داں نوکیں دور ءِ مولوی عبداللہ روابند ءَ اے وڑیں شعراں پربندگ ءِ ہمے تکنیک است انت۔ دومی بنگپ ءِ حساب ءَ ہم اے دور ءِ شاعری ءَ شاہگانی گندگ بیت۔ تو گندے اے دور ءِ شاعر جنگ و مہر ءِ وڑیں آفاقی بنگپاں ابید چاگردی جیڑہ و جنجالاں ہم وتی سرحال کنگا انت۔ چوش کہ ملا قاسم ءِ اے شعر انت، سی سیم کسی پادار نہ بنت ماڑی و کلات، کوڑہیں دہرا کپتگ انت گڈا اے پسات، نا تپاک انت ہر گورا گنداں برات و برات۔ ہمے شعر ءِ دیمترا نبشتہ انت کہ بس کن قاسم کہ کار ہمک رنگین کپی، ہر ہما نامردا نصیب انت نام و دپی، پہ گوشگ پولنگ نہ بیت پہکیں اشرپی۔ چہ ایشاں ابید اے دور ءِ شاعری ءَ سوج و پنت، ہور و ہار، دمگی جنگ و واقعانی بیان ہستاں۔ اے دور ءِ شاعری ءَ ہم بازیں بے مٹیں شعر ہستنت کہ آہانی تہا کلاسیکی رنگ و دروشمے ہست و بلوچاں وتی سینگ ءَ داشتگ و پہلوان و اغازیاں داں نوکیں نسل ءَ سر کتگ۔ و نوں اے شاعری نبشتہ کنگ و ڈاکومنٹ کنگ بوہگا انت۔ عہدی و نیم عہدی شاعری ءِ جوانیں پولکاری کتاب وش اتنت عہدی دور بلوچانی کہ پنچ جلدانی تہا انت و واجہ جان محمد دشتی ءَ رد و بند داتہ۔ ہمے وڑ ءَ واجہ فقیر شاد ءِ میراث، واجہ بشیر احمد بلوچ ءِ شپ چراگ درچین ءِ نام گرگ کرزاں۔ نوکیں بلوچی شاعری۔ بلوچی نوکیں شاعری ءِ دور 1900 ءَ رند بندات بیت۔ اے ہمے زمانگ ات کہ انگریزانی ہلاپ ءَ بلوچستان ءَ جنز بندات بوتگ ءُ بلوچستان ءَ فارسی و اردو تاک و تاکبند چاپ بوتاں۔ اے تاک و تاکبنداں بلوچاں فارسی و اردو ءَ شعر نبشتہ کو۔ محمد حسین عنقا، گل خان نصیر، آزات جمالدینی ءِ شعر اردو و فارسی ءَ اتاں، بلے پدا بلوچی ءِ نیمگ ءَ اتکنت و آہانی شاعری گیشتر گوں سیاسی چست و ایراں بندوک ات۔ پدا گوں ایشاں مراد ساحر، مراد آوارانی، سید ظہور شاہ ہاشمی، اسحاق شمیم، قاضی عبدالرحیم صابر، آدم حقانی، میر عیسیٰ قومی و دگہ بازیں ہم اے رما ہوار کپتاں۔ 1951 ءَ کہ بلوچی اولی ماہتاک اومان ءِ چاپ بوہگ ءَ گوں بلوچی شعر و شاعری ءِ میل و رجحان گیش بوت۔ بلوچی دستونک۔ بندات ءَ گیشتریں شاعرانی شعر فارسی و اردو ءِ اثر ءِ تہا اتنت، بلے کم کم ءَ سید ہاشمی، محمد حسین عنقا، عطا شاد و کریم دشتی ءِ وڑیں بلوچی شاعری ءِ تب و شاعر کہ است اتاں، آہاں بلوچی شاعری ءِ تب و رنگ بدل کو و بلوچی چاگرد ءِ نیمگ ءَ آورت و آہانی شاعری ءَ بلوچی تب، بلوچستان ءِ ندارگ و جغرافیہ و بلوچی چہر و شبین ہوار اتنت۔ آہانی رندگیری ءَ اکبر بارکزئی، اشرف سربازی، ظفر علی ظفر، جی آر ملا، بشیر بیدار و چہ آہاں کمے رند مبارک قاضی، اللہ بخش بزدار، گل محمد وفا، منیر مومن، انور صاحب خان، فضل خالق، ممتاز یوسف، ڈاکٹر علی دوست، عید محمد عید، صبا دشتیاری و دگہ بازیں بلوچی شاعراں گوں دستونک و لچہاں دیمروئی دیان کو۔ نوکیں زمانگ ءِ منظور بسمل، مجیب مجاہد، غفور شاد، اسحاق خاموش، مجید عاجز، علی جان داد، قاسم فراز، شفا بلوچ، شفا بلوچ روبرکتی بلوچستان ءِ جوانیں شاعرے کہ آئی ءِ کتاب ءِ نام بینگ متکگ انت ڈکال ءَ شنگ بوتہ۔ خالق ارمانی پڑ ءَ وتی نوکیں تجربہ و کتکاریاں دیما آرگا ہاں۔ بلوچی نوکیں زمانگ ءَ درستاں بنداتی و گیش نبشتہ بوؤکیں کہ تہر آ ہمے دستونک انت۔ دستونک چوناہا چہ عربی و فارسی ءَ، فارسی ءَ چہ اردو ءَ، چہ اردو ءَ و اردو و فارسی ءَ چہ بلوچی لبزانک ءَ اتکہ۔ دروشم ءِ حساب ءَ دستونک دو بندانی شعرے کہ ایشی ءِ ہر بندے جتا مانا داں، بلے ایشی ءِ تہا ردیف و قافیہ و وزن المی بیت۔ اولی دوئیں بند ردیف و قافیہ، اولی دوئیں بندانی تہا کہ باں آہاں یک وڑیں ردیف و قافیہ آرگ با و جہل ءَ ہر دومی بند ءَ گوں برز ءِ اولی بند ءِ ردیف و قافیہ آیانی حساب ءَ آرگ باں۔ چوش کہ عطا شاد ءِ شعر انت، زند پہ جیڑگ و مرگ پہ مودگ ءَ ارزان نہ بیت، ہشکیں نندگ و زالی زارہاں گزران نہ بیت۔ اے دستونک ءَ ارزان و گزران قافیہ ہاں و نہ بیت ردیف انت۔ دومی بند اے وڑا انت، زرد ءِ وشی و مہر ءِ ایمنی ہر ہند ءَ نہ انت، ہر جاہ کہ قدم مہرانی کپنت بولان نہ بیت۔ اے شعر ءِ اولی بند ءَ رد و پیش رد ہچ نیست، بلے دومی بند ءَ پدا گزران و ارزان ءِ ہم ردیں بولان آرگ و گڈسرا نہ بیت آرگ بوتہ۔ رد و پیش رد دستونک ءِ دروشم ءِ لوٹ انت۔ پیش رد اگاں نہ بیت گڑا رد لازم بہ بیت و یک بحر و وزنی ءَ لازم بہ بیت۔ بنگپ ءِ حساب ءَ دستونک ءِ موضوع و بنگپ مہر و دوستی ءِ تران و بنگپ بوتگاں، بلے مروچی دستونک ءَ باز دیمروی کتہ و زند ءِ ہمک بنگپ ماں ایشی ءِ وسیلہ ءَ درانگاز کنگ بیت۔ مہر و دوستی ءَ ابید چاگرد ءِ ہر جیڑہ و جنجال، بنی آدم ءِ ہر وڑیں نفسیاتی واہگ و مانگیشگ، انسان دوستی، وطن دوستی و ایدگہ بنگپ دستونک ءِ تہر ءَ نز اتکگاں۔ مہر و دوستی ءِ بنگپ ءَ دستونک ءِ لہتیں مثال و درور اے وڑا ہاں۔ ظفر علی ظفر ءِ دستونکے کہ مدتے گوستہ کہ ماہیں گل ءِ دیدار نہ بی، یا ہدا مارا پہ چماں گوں دگہ ہچ کار نہ بی۔ یا عطا شاد ءِ وطن دوستی ءِ بابت ءَ اے شعر انت کہ وفا یک، مہر یک، ارمانی ئیں دل یک، منزل یک، پہ تو بمبور بات آباد و پہ من محرمیں بولان۔ ہمے وڑا نفسیاتی کہ انسانی تبیں آئی ءِ بابت ءَ کریم دشتی ءِ شعر ءِ مثال انت، تو منی زند ءِ مجتی ارواہ ءِ طلب، من وتی شوہاز ءَ تئی رندا کپتگاں۔ او چاگردی جیڑہانی بابت ءَ مبارک قاضی ءِ جوانیں شعرے کہ انچو زوراکیں مرچی بنی آدم وتی جند ءِ گردن ءَ سوار انت۔ بلوچی دستونک ازمی بنگپ و دیمروی ءِ ہما جاہاں سر انت کہ کش و بر ءِ لبزانکانی دستونک ءِ ہمسری کتگاں۔ بنداتی زمانگ ءَ بگر داں مروچی بلوچی شاعراں دستونک ءِ پڑ ءَ ہما تجربہ کتگ انت کہ دستونک ءِ تکنیک اجازت دنت۔ بلوچی آزاد لچہ۔ دستونک ءَ چہ پد بلوچی آزاد لچہ محکمیں شعری تہرے زانگ بیت۔ بلوچی ءِ گیشتریں شاعر وتی درشان و درانگاز ءَ یا دستونک ءِ تہر ءَ کن انت یا آزاد لچہ ءِ۔ آزاد لچہ چی یے؟ آزاد لچہ ءِ ازمی حساب ءَ چہ دستونک ءَ جتا انت۔ دستونک یکیں بحر و وزن ءَ بیت، بلے آزاد لچہ وزن ءَ نہ بیت۔ بی، بلے بندی دراج و گونڈ باں۔ دستونک ءِ ہر بند جتا بندے بی کہ ایشی جتائیں معنی داں، بلے آزات لچہ یکیں بن گپا گوں و یکیں وحدت تاثرا نبشتہ کنگ بی۔ ایشی ہاسیں شکل و دروشمے نہ بی و نہ گچینی تکنیک و رہبندی ءِ رندگیری کنگ بی۔ پمشکا گوشگ بی کہ آزات لچہ ءِ فارم یا ہیئت معین نہ انت۔ آزات لچہ ءَ گیشتر جوزگ و ہیال ارزشت دئیگ باں و شاعر گیشا چہ گیش وتی زور ءَ ہیال ءِ راستی و جوزگ ءِ محکمی ءِ نیمگا دئیگ لوٹی۔ آزات لچہ بلوچی ءِ بنکی تہرے نہ انت۔ شاعری ءِ اے تہر چہ فرانس ءَ بندات بوتگ کہ ایشی ءَ ورس لبرا گوشگ بی۔ فرانسیسی شاعری ءِ ردانک نویس وکٹر ہیوگو ایشی ءِ بنگیجکار انت و ایشی ءِ دیمروی ءَ پال ولیری، چارلس بودیلیار، ملارمے و اے دگراں فرانسیسی زبان ءَ آزات لچہ ءِ دیما آرگ ءَ بنی کردے ادا کتگ۔ آزات لچہ ءَ انگریزی ءَ فری ورس گوشاں۔ ٹی ایس ایلیٹ، ایزرا پاؤنڈ انگریزی لچہ ءِ مزنیں نام آں۔ اردو ءَ آزات لچہ چہ انگریزی ءَ اتکگ و میراجی، نون میم راشد و مجید امجد اردو آزات لچہ ءِ بنداتی مزنیں نام آں۔ بلوچی ءَ فارسی شاعری ہم اثرے ہست و فارسی ءَ سہراب سپہری، فروغ فرخزاد، نیما یوشیج ہم آزات لچہ نبشتہ کنگا اتاں۔ بلوچی ءَ ہمے انگریزی، فارسی و اردو شاعرانی اثرا آزات لچہ نبشتہ کنگ ءِ حب و سکین اتکا۔ صبا دشتیاری کتاب گلکار و چکنکار ءِ ردا بلوچی ءِ آزات لچہانی کتاب آزات جمالدینی ءِ مستیں توار انت کہ 1953 ءَ چاپ و شنگ بوتا۔ آزات جمالدینی ءِ لچہ ازمی حساب ءَ چو محکم نہ اتنت، بلے دومی مردم عطا شاد ات کہ آزات لچہ گوں سرجمیں ازمی و تکنیکی رہبند ءَ بلوچی ءَ بہر کتنت۔ عطا شاد ءِ بابت ءَ گوشگ بیت کہ بلوچی آزات لچہ ءِ دپتر ءِ تہا عطا شاد ہما مردم انت کہ آئی ءِ نام ءِ گرگ ءَ ابید بلوچی نوکیں لچہ ءِ جند بے بزانت انت، بلکیں تیوگیں بلوچی شاعری ءِ جند ہوادگ و بے تام انت۔ عطا شاد ءِ لچہ سہکندن، سریات، شپانک انچیں آزات لچہ انت کہ اے پڑا شاعری ءِ کلاسک گوشگ بوت کناں۔ ادا ما لہتے درور داتا، اے درور ءَ پدا ما اسکرین ءَ گوں شما شیئر کناں۔ عطا شاد ءِ آزات لچہ ءِ درور چوش انت، پلانی ہشکیں پن، اے نظم ءِ نام اے لچہ ءِ۔ پلانی ہشکیں پن پچے چو بے وسی، تئی سیاہیں ملگورانی شنگیں دامنا چو کہ منی ارساں رچنت۔ گیریت منا سیاہ و تہاریں عاقبت، گوں ہشک و ہیناریں دلانی واہگاں۔ سہبے سمی تاں پلوا کئیت و گوزیت، وابوں کہ آگاہوں نزانی مرتگوں کہ زندگوں۔ بنداتی زمانگا آزات جمالدینی و عطا شادا رند اکبر بارکزئی، اللہ بخش بزدار، اشرف سربازی، کریم دشتی و اے دگراں جوان جوانیں آزات لچہ پر بست و بلوچی شاعری ءَ محکمیں ہند و جاہے دات۔ چہ اے شاعراں عطا شاد ءَ پد اکبر بارکزئی، آئی ءِ آزات لچہ مزن ساڑاہگ بوتگاں۔ اکبر بارکزئی ءِ ازمی و فکری سطح ءِ پدر کنگا آئی ءِ لچہ روچ ءَ کئے کشت کنت، من شمئے آزمان ءَ نہ لوٹاں و اے دگہ جوانیں مثال و دروراں۔ شمارا مبارک، شمئے کلکشاں بات، مہ و روچ و پورانی پراہیں جہاں بات۔ نہ لوٹاں ما پرنور و گنجیں جہان ءَ، شمئے زیبناکیں مہ و کلکشان ءَ۔ ما لوٹاں وتی بندر و ہاکدان ءَ، کہ آپ و گلاچ ءَ ودی بوتگوں من، منی ساہ بستہ گوں پاکیں زمین ءَ۔ بلوچی زبان ءَ نوکتریں دور ءَ ہم آزات لچہ ءِ سفر برجاہ انت و بلوچی لبزانک ءَ آزات لچہ انچو ہوار کپتگ و وتی بوتگ کہ گوشے چہ کوہن و قدیم ءَ بلوچی ءِ بہر انت۔ نوکیں دور ءِ شاعرانی تہا مجیب مجاہد، گپور شاد، امبر سمین، علی جان داد، تاج بلوچ، آصف شفیق، چندن ساچ و اے دگہ آزات لچہ ءِ تہرا گوں درستیں ربیدگی و لسانی واک و امکاناں کارمرز کنگا ہاں۔ من وتی منا شاعری ءِ پڑا لچہ و آزات لچہ گوشتہ۔ بلوچی ءِ کلیں شاعر نوکیں دور ءِ شاعری ءَ آزات لچہ ءِ محکمیں آوازاں کہ نئے تہنا گوں چہر و شبین و پیکراں بلوچی ءَ نوکیں رنگ و دروشم دئیگا ہاں، بلکیں وتی زبان و بیان ءِ زور ءَ نوکیں لسانی تجربہ ہم کنگا ہاں۔ بلوچی زبان ءِ شاعری کلاسیکی دور ءَ بندات بی، سلہیں لچہ، آزات لچہ، پابند لچہ، دستونک، ہائیکو، سونیٹ و اے دگہ تہر و منزلاں گوزان گوں دنیا ءِ ہمک تہر ءَ کہ شاعری نبشتہ بوگ ءَ آہانی تجربہ بلوچی ءَ بوگ ءَ ہاں۔ بلوچی ءِ شاعر بلوچی ءِ راجی تب و چاگرد ءِ حساب ءَ چاگردی، مالی، سیاسی و نفسیاتی جیڑہ ءِ وڑیں بنگپاں گوں ازمی زیبائی لوٹانی پدا وتی گال و گفتاراں کماہگ ءَ ہاں۔ مئے کہ مروچیگیں اے کلاس ات ہمدا آسر بی۔ ما بلوچی شاعری ءِ بابت ءَ کہ اے سرجمیں کلاس ءَ بلوچی گیدی شاعری ءَ بگر داں کہ نوکیں دور ءِ زمانگ ءِ شاعری ءَ آہانی بابت ءَ گپ جا گوں مثال و دروراں۔ و مرچی کلاس ءَ ما کستیں جہد کت کہ بلوچی لبزانک ءِ بندات کہ چہ کوہنیں شاعری و گیدی کسہاں بوتا۔ و ما وانت کہ بلوچی کوہنیں شاعری ءِ پجار و آئی ءِ تک و پہناتانی بابت ءَ، ما نوکیں بلوچی شاعری ءِ بنگیج و ردوم ءِ بابت ءَ بنکی گپ ونتاں۔ ما وانت کہ بلوچی ردانک ءِ کوہن و نوکیں لبزانک ءِ پڑا چے کار و کجام تک و پہناتاں کار بوتا۔ ما وانت کہ بلوچی نوکیں ردانک ءِ درکسہی لبزانک، نان فکشن، کجام پڑاں کار بوتا و ما بلوچی لبزانک ءِ ڈلگیں بنگپانی سرا گپ جت۔ ایشا نوں مئے جست پرستی سیشن ایں۔ اگاں شما کرا سوالے ہستے شما کت کنتے، اگاں نیست گڑا ما وتی کلاس ہلاس کنیں، بلے ایشیا پیسر اگاں شما بلوچی شاعری ءِ باروا کہ ما کتاباں ہم وانگ لوٹے، آ ادا موجود آں، شما بوانے، پرچا کہ بلوچی شاعری مزن ایں و یکے کلاس ءَ مکمل بیت نہ کن، ادا شمارا ہم دگہ بازیں زانت و سرپدی رست کناں۔ کوہنیں بلوچی شاعری باروا وشتن تہدی دور بلوچانی، جام محمد دشتی ءِ میراث، فقیر شاد ءِ، یا بلوچی دستونک ءِ بابت ءَ رحیم مہر و شمس الہی ءِ کتاباں، جوانیں کتاباں۔ ہمے وڑا اکبر گمشاد ءِ و آدینک کمیٹی ءِ نیمگا کہ بلوچی نوکیں نظم ءِ سرا اشاں نبشتہ کتا، اودا شمارا بازیں زانت و سرپدی رست کن۔ چکار و گلکار و چکنکار انچیں کتاباں انت، یعقوب عامل ءِ و صبا دشتیاری کہ آہاں شاعرانی جند و شاعرانی تب و شاعرانی شاعری ءِ تاریخ و کتابانی نام شمارا دست کپت کناں، اودا شما اشاں ونت کنے۔ ہمے وڑا نیم عہدی شاعری ءِ بابت ءَ ناصر خان ءِ و ناصر خان ءِ کتابے نیم عہدی شاعری آئی ءِ نام ءَ و گیدی شاعری ءِ باروا ڈاکٹر فضل خالق ءِ بوتگ انت سنج، اے شمے واسطہ کمک بوت کناں پہ شمے وانگ و زانگ ءِ واسطہ۔ اگاں سوال نیست گڑا مئے مرچیگیں کلاس ہمدا آسر انت۔ بلوچی plate form YouTube channel. Balochi plate form YouTube channel.